کم سڑی دا اخلاق و مظاہرہ ہونک لاغبرہ تاریخ حساب ورکر نہیں بل زمون کلی والی دا زمون دا الیکشن یا عرص دا زود بار ندر زمسو بیا ریزن رالے ما دا الیکشن یا عرص دا زمون گل تا کور کلے دے زمون کم خادی دا زمون رشتہ داری دا اس قسمتی سے بدنسگی بنا پیدا کہو ہر سڑی چی گٹی زمون دا پارا دا خوشحالے خبر دا تولو تا مشرانو کشرانو امزولو تا میدا خواست دے چی بلکل بر اخلاق و مظاہرہ کوئے کچا دا اخلاق و مظاہرہ ونکلا نو کم سے کم دا تاریخ انصاف ورکر تے میں خواست دے چی خبر دا تاریخ انصاف ورکر نہیں ریزلت دا زور ہو ما اول دا این ریزلت رو ہم لگرانا رہتا ہو کہ دا این ریزلت دے امیر نواب خان اغسطی دی ووٹنا دا مسلم لیگ نون ست ووٹنا زپریاب خان اغسطی دی قومی وطن پارٹی یو ووٹ انام خان لاتین والا اغسطی دی بائیس ووٹ گل خورم اغسطی دی ووٹنا تاج باچا اغسطی دی یو ووٹ دادا انی ریزلٹ دی بیا زمون سرا پا دریم نمبر رازی گل نصیب سیب چاگا 88 ووٹنا اغسطی دی 88 پا دریم نمبر زمون سر رازی بلاول بٹو زرداری چاگا 113 ووٹنا اغسطی دی او پا پس نمبر زمون سر رازی جنید خان چاگا 254 ووٹنا بیا مونگ دا پی کے ریزلٹا ستاو رو پا پی کے کیا غستی دی زمون سر کی پایت بابو جا غستی دی جی کرین نخد تاریخ لبیک یو اوٹ یا غستی دی ابرار دا قومی وطن پارٹی یو اوٹ یا غستی دی اجازالی تیت لیا غستی دی دو اوٹونا سجاد غستی دی مسلم لیگ نون درے اوٹونا بیا زمون سر پا درین نمبر رازی اجاز خان دا پاکستان دا نیشنل پارٹی اگر 50 ووٹن آغستی دی پا دریم سلورم نمبر اجاز خان پا دریم نمبر زمون سر امجد سیب راجی جاگا 79 ووٹن آغستی دی پا دریم نمبر زمون سر امین خان راجی جاگا 163 ووٹن آغستی 163 او پا پس نمبر راجی شکیل خان چی ¡Ah, salga!